ياخشىمۇسىلەر دوستلار؟ مەن سىلەرنىڭ ئاشپەز دوستۇڭلار مەردان ئۇستام بولىمەن. بۈگۈن مەن سىلەرگە قىلىش ئۇسۇلى ناھايىتى ئاددىي بولغان ھەمدە قول تىقىپ خېمىر يۇغالماي تۇرۇپمۇ قىلغىلى بولىدىغان گداتاڭ، يەنى مۇنچا خېمىر ئېشەك كەلدىم. ئالدى بىلەن ئىككى تۇخۇمنى ئىككى قاچىغا ئايرىم-ئايرىم ھالدا چېقىۋالىمىز ھەمدە 1 گرام ئەتراپىدا تۇز سېلىپ، چىلىپ تەييار قىلىۋالىمىز. بىر تال كىچىك چامغۇرنى ئۇششاق توغراپ تەييار قىلىۋالىمىز. قورۇمىغا ئۆزىڭىز ياقتۇرىدىغان سەۋزە، تۇرۇپ قاتارلىقلارنى قاتسىڭىزمۇ بولۇۋېرىدۇ. ئىككى تال شوۋسۇڭ تەييار قىلىپ، ئۇنىمۇ ئۇششاق توغراپ تەييار قىلىۋالىمىز. قورۇمىنىڭ تېخىمۇ رەڭلىك، تېخىمۇ يېيىشلىك چىقىشى ئۈچۈن 200 گرام ئەتراپىدا پالەكنى ئۇششاق توغراپ تەييار قىلىۋالىمىز. بىر تال پەمىدۇرنى كۆتۈكىنى ئېلىۋەتكەندىن كېيىن، ئېكراندا كۆرۈنگەندەك ئۇششاق توغراپ تەييار قىلىۋالىمىز. قازانغا ئاز مىقداردا ماي قۇيۇپ، چاناپ تەييار قىلىۋالغان سامساقنى سالىمىز. كەينىدىن شوۋسۇڭنى سالىمىز. شوۋسۇڭ بىلەن سامساقنىڭ مېزىلىك پۇرىقى چىققاندىن كېيىن، ئاز مىقداردا لاپىزە سېلىپ قورۇيمىز. لاپىزىنى بىر-ئىككى ئۆرۈۋالغاندىن كېيىن، ئۇششاق توغراپ تەييار قىلىۋالغان پەمىدۇرنى سېلىپ قورۇيمىز. پەمىدۇرنىڭ شىرنىسى راۋۇرۇس چىققاندىن كېيىن، ئۆزىمىزنىڭ تەييارلىۋالغان خېمىرىگە قارىتا قازانغا مۇۋاپىق مىقداردا سۇ قۇيىمىز. سۇ قۇيغان ۋاقتىمىزدا ئۆزىمىزنىڭ مۆلچىرىدىن كۆپرەك قۇيۇشىمىز كېرەك، چۈنكى خېمىر قورۇمىنىڭ سۈيىنى بەك قويۇلدۇرۇۋېتىدۇ. قۇيۇۋالغان سۈيىمىزگە قارىتا مۇۋاپىق مىقداردا تۇز، ۋېيجىڭ، جىجىڭ قاتارلىقلارنى سېلىپ، قورۇمىنى تەملەندۈرۈۋالىمىز ھەمدە 2 گرام ئەتراپىدا جاڭيۇ قۇيۇپ، قورۇمىغا رەڭ كىرگۈزۈۋالىمىز. قورۇمىنىڭ سۈيى قاينىغىچە خېمىرىمىزنى تەييار قىلىۋالايلى. 150 گرام ئۇنغا 2 گرام ئەتراپىدا تۇز قۇيۇپ، ئۇنى چوكا بىلەن قوچۇپ ئارىلاشتۇرۇۋالىمىز. باشتا چىلىپ تەييار قىلىۋالغان تۇخۇمنى ئۇننىڭ ئۈستىگە قۇيۇپ قوچىمىز. قوچىغان ۋاقتىمىزدا قولىمىز چوقۇم چاققان بولۇشى كېرەك، بولمىسا خېمىر پوملىشىۋالىدۇ. خېمىرىمىز ئېكراندا كۆرۈنگەندەك مۇشۇنداق مۇنچاق ھالەتكە كەلگەن ۋاقتىدا قوچۇشتىن توختايمىز. خېمىرىمىز تەييار بولغۇچە قازانمۇ قايناپ قاپتۇ. خېمىرىمىزنى قازاندىكى شورپىغا سالىمىز. سەپ بولغاندىن كېيىن كەينىدىنلا چوكا بىلەن ئېلەشتۈرۈۋالىمىز، بولمىسا خېمىر شورپىنىڭ ئىچىدە پوملىشىۋالىدۇ. ئەگەر ۋاقتىڭىز يېتەرلىك بولسا، قورۇمىنىڭ سۈيىنى تەييارلىغان ۋاقتىدا كوتو سېلىپ ۋە ياكى شورپا قىلىپ ئەتسىڭىز، قورۇما تېخىمۇ مەززىلىك چىقىدۇ. ئىشتىن ھېرىپ كەلگەن ۋاقتىدا تېز سۈرئەتتە تاماق قىلسام بولدى دېگەن ۋاقتىڭىزدا، مەن قورۇغان ئۇسۇلدا قورۇسىڭىزمۇ قورۇما ناھايىتى مەززىلىك چىقىدۇ. 2 مىنۇت ئەتراپىدا قاينىتىۋالغاندىن كېيىن، چىلىپ تەييارلىۋالغان يەنە بىر چىنىدىكى تۇخۇمنى سېلىپ قوچىمىز. تۇخۇم شورپىدا قايناپ پىشقاندىن كېيىن، توغراپ تەييار قىلىۋالغان پالىكىمىزنى سالىمىز. پالەكنى سېلىپ، 2 مىنۇت ئەتراپىدا قاينىتىۋالغاندىن كېيىن، چاناپ تەييار قىلىۋالغان سامساقتىن ئاز مىقداردا ھەمدە ئاچچىقسۇدىن ئاز مىقداردا سېلىپ، قورۇمىنى تەملەندۈرىمىز. يەنە 1 مىنۇت ئەتراپىدا قاينىتىۋالغاندىن كېيىن، تەخسىگە ئۇسۇپ ئىستېمال قىلساق بولىدۇ. ئائىلىلەردە قىلىشقا قولايلىق بولسۇن ئۈچۈن ئاددىي ئۇسۇلنى ئەپ كەلدىم. ئەگەر قورۇما يارىغان بولسا، ھەقسىز يۈرىكىڭىزدىن بىرنى بېرىپ، مېنى قوللاپ قويۇڭ ھەمدە گۇەنجۇ قىلىۋېلىڭ. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ مەززىلىك قورۇمىلارنى ھۇزۇرۇڭلارغا سۇنىمەن.